السلام علیکم، تساں ݙیکھدے پیو نادر عباس ورکر ولاگ یوٹیوب چینل تے میں ہاں زاہد۔ اڄ ہک نویں ولاگ دے نال، نویں ویڈیو دے نال حاضر تھئے ہیں۔ تے ساݙا ماشاءاللہ تلے کم ختم تھی ڳئے، کمپلیٹ تھی ڳئے۔ تے اتلی چھت تے اساں کم پئے کریندوں، اتے کم پئے کریندوں، شروع کیتا ہویا۔ ماشاءاللہ اے دیوار مکمل ہے پئی۔ تے باقی پچھلی سائیڈ والی دیوار وی تقریباً ادھی کنوں زیادہ تھی چکی ہے۔ تے دھند دا ماحول ہے، فل دھندلا ماحول تھیا پئے لاہور دا۔ اساں آکھیا اڄ ولاگ بݨاؤں، ہک دھند دا ماحول تہاکوں ݙکھاؤں، دور دور تک کوئی نظر نہیں آندا۔ تے ݙیکھ سڳدو فل ہیں ٹائم دھند والا ماحول۔ استاد نادر، استاد اقبال صاحب لڳے پن کم تے، انہاں کول وی ڄلدوں ڳالھ بات کریندوں۔ تے مزید انہاں کول موسم دا وی حال احوال گھندوں تے کم دا وی حال احوال گھندوں کہ کݙوں کمپلیٹ تھیندا پئے تے کݙوں جیڑھا ہے کیا کیا کرݨا ہے۔ آؤ ڄلدے ہیں استاد اقبال تے استاد نادر کنے۔ اے سر جی ماشاءاللہ کم کوں چھکی پن ݙوہیں مستری۔ اے ساݙے مزدور وی کھڑے ہن ماشاءاللہ۔ تے جیڑھا ہے کم ماشاءاللہ تھیندا پئے۔ استاد جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی نادر بھائی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، شکر الحمدللہ۔ تساں سݨاؤ، ساݙے دوست جیڑھے ݙیہدے پن ساݙا چینل نادر عباس ورکر ولاگ کوں، کیونکہ اڄ اساں جیڑھا نا موسم دا وی انہیں کوں ݙکھاوݨا ہے کہ کم وی ݙکھاوݨا ہا۔ تے کافی ݙینہاں توں اساں ولاگ جیڑھے نے کونا بݨیندے پئے ہاسے، کیونکہ ولاگ اساں درباراں دے تے ٹرݨ پھرݨ دے او بݨائے ہاسے۔ تے اڄ اساں کہ ولاگ وی بݨا گھنوں تے نالے اپݨے ویوراں کوں دھند شند وی ݙکھا گھنوں۔ تے کوئی ہک مسئلہ ہے اقبال صاحب دا، او تہاکوں ݙسیسن، او پچھو تساں۔ اقبال بھائی، اے نادر بھائی کیا پئے اکھیندن، کیا مسئلہ ہے پیا؟ نادر بھائی تھوڑا ݙسیسو اڳی تے والا تفصیل جیڑھا اے آپ ݙسیسو۔ انہاں دا سئیں ہک چھوٹا جیہا مسئلہ میں سݨیا، میکوں ݙسیندا پیا ہئی کل کہ ساݙے جیڑھے نا رشتے دار ہک 10 روپے دے گلاس تے پچھوں لڑ پئے۔ اتری خیر۔ تے او معاملہ ایہو جتی ودھ ڳئے کہ نشتر ہسپتال ملتان تک وی پہنچ ڳئے۔ تے میں او آہدا پیا بھائی تھوڑا جیہا اپݨی قوم دا حوالہ ساکوں ݙساؤ۔ چلو جی۔ او سئیں ساݙے رشتے دار لڑن آپس وچ، تے ہک گلاس تے پچھوں لڑن، گلاس ہوسی 10، 20 روپے دا۔ اوندے نانی تے ݙوہتری لڑن، او لڑدے لڑدے او ہسپتال تک پڄ ڳئن۔ او ہیں ٹائم ہسپتال دی داخل ہن، ست ٹانکے لڳے پئن، کوئی زخمی زیادہ نی بندے۔ اوندے توں بعد او پرچی دی ہک ٻئے تے کروا کے تے دھکے دی کھڑن، کجھ ہسپتال دی ڳئے پئن۔ ایں وجہ کنوں حوالہ ایہو ہے۔ بہرحال ایویں نہیں ہووݨا چاہیدا بھئی چھوٹے چھوٹے چیزاں دے پچھوں بھی سوچݨا چاہیدا ہے، چھوٹے چھوٹے چیزاں دے پچھوں کہ ایہو جیہا کم نہیں ہووݨا چاہیدا۔ بہرحال جیڑھا ہے نا، اے چھوٹی جیہی ہک گلاس ہے، 10 روپے دا، 20 روپے دا گلاس ہوسی، تے اوندے پچھوں بڑی لمبی لڑائی تھی ڳئی ہے۔ تے اے میکوں ݙسیندا پیا ہئی، میں کہیا یار ایویں تے نہیں ہووݨا چاہیدا۔ باقی تساں ساݙے چینل نادر عباس۔ اے سر جی ماشاءاللہ مشہور یوٹیوبر، ٹک ٹاکر جوگی جٹ دے ماشاءاللہ بھائی ہن، تے اے ساݙے نال اے وی کم کریندے پن۔ جی اپݨا کوئی تعارف کرویسو حسن شاہ صاحب؟ ٹھیک، مزے۔ جی نادر بھائی، اے تاں شرمیندے پن یار، اے تاں کجھ اکھیندے نی۔ اے سئیں جوگی جٹ صاحب دے، ساݙا استاد ہے جوگی جٹ صاحب وی وݙے یوٹیوبر ہن، ساݙے استاد ہی ہن کہ اے انہاں دا جیڑھا نا چھوٹا بھائی ہے، چاچے دا منڈا بھی اساں اپݨے زمانے دا بھائی سݙیندے ہیں، تے انہاں دا کزن وی سوتر اساں سݙیندے ہیں بھی او ہے کہ اے ساݙے کول کم کریندے پن۔ باقی نادر عباس ورکر ولاگ کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔